السلام علیکم دوستا عزیز، چطور هستین؟ خوب هستین؟ امید مونم که خوش باشین، جور باشین. خوش آمدین ده یک نو ویدیو از مه. امو تر اوشنین مو رهی شده موری. امرو خانه حاجی ام که نرشته، چرا که اونا آمده ده گرفته. بس بوری تا لاست ویدیو خو از مو باشین، چیز کار موشه، چیز کار نموشه. اینی هم استه آوتفیت از مه بری امروز. از مه قد دادی ام سیم تو سیم دیگه، هر دو مو میچینگ میچینگ مو بشه. حالا ام رهی طرف خانه حاجی ام دیگه. کویټه ایتا یخه، ایتا یخه که فول دل آدم موشه. خوب کټه کټه کوټ ره بوپوشی برابر شونی. انار توخ کن کوړای شی. برو زیاد یخه، تمام آمده گرد هیټر تو پوره جمع شده. یک دنه هیټر چپ نه، ایقس کلو نفر. ټیم نانه دیگه فرندز، چای شی ام خالی، مو نان نوش جان نی. اوکی فرندز، اونجا ام شمو ویدیو ره سیل کدین که ما خانه حاجی ام گینا رفته دی که اونا مدر دی داشت. باجی ام گینا مدر دی گرفته بود بره حاجی ام. بس آل واپسی خانه ام دی. خانه ام دی، اینجی ما شاو ټیمه ډیکوریشن کدنیم بره از خودگون که صبح مو خودگون مو مدر دی گرفته، بره نانی ام گینا، بره حاجی ام گینا. بس اینجا ما ډیکوریشن استارت کدم. ما ام ډیکوریشن مونم، شمو ام سیل کن که چطور ډیکوریټ مونم. ده کامنت حتما بوگین که خوش شمو آمده یا نه. ما او سایډ اونجی ویدیو نم، بس سیل کنی که چطور مایه. اوکی فرندز، اینجا ام ډیکوریشن از مو شد سمپل، چرا که مدر دی دیگه، اوقس چیزا ډیکوریشن هم خوب نیه که خو بارم بارا ما خود مو خوشم نمایه دیگه. بس اینجی ټیبل کسته بله ازی گل تیدنی، صبح صبح گل تیدنی، بس کیک ره میلی. سو ما لایټ ره ام گل کده شمو ره نشان بدیم چطور معلوم موشه. اینی هم فول لوک شی بغیر لایټ ده تارکی. اینجا ام ټیم نان شده، مو ډیکوریشن کدی. بس شاو لیټ آمدی، از خانه حاجی ام هم لیټ شده دیگه. بس کارا از خود خو جمع کدی. اینجا ام ننی ام نان از برو خواسته، جای شی ام خالی. اینجا ام تمام چیز تیار شده. ټیبل ره ام ایشته گل ره تیت کدی، گفت هم استه. دسترخوان ره ایکته هوار کدی دیگه. صرف چکنی شی منده که بیره بیلی دیگه. این تمام چیز تیار، ده انتظار میمانی که بایه. گیس نیه، چوله ره اورده داغ کده که خانه گرم بایه. اینجا ام فاینلی کمپلیټ شد دیگه. کیک میک ره ام اوردک، مو نفر کلویه، حاجی ام گینایه، ننی ام گینایه. بس خاطر کیک هم کلویه. آرزو نم که مادرای پوره مو ره خدا جان جور بده، نگاه کنه تا 100 سال زیادتر، از او زیادتر هم عمر بخوره. کایندلی ده دعاهای خو مو ره یاد کن، نانی مو ره یاد کن که عمر دراز بده. امید نم که دوستای عزیز از ای ویدیو ما خوش شمو آمده باشه. کایندلی لایک، شیر، سبسکرایب از یاد شمو نره. تا دیگه ویدیو ره خداحافظ شم. ټیک کیر.